جنہیں کوں اللہ اپݨے ذکر کنوں جدا نہیں کیتا، جنہیں کوں اللہ نبی دے ذکر کنوں جدا نہیں کیتا، جنہیں دا ذکر ذکر خدا ہے، جنہیں دا ذکر ذکر مصطفیٰ ہے، جنہیں دی عزت خدا فرمائے میݙی عزت ہے۔ جیڑھی جماعت کوں اللہ فرمائے مت سمجھو کہیں ملک دی جماعت ہے، کہیں بادشاہ دی جماعت ہے، کہیں وزیر دی جماعت ہے۔ فرمایا سݨ گھنو قیامت تک آوݨ والیو، اے جیڑھے نبی دے صحابی ہن، اے کیندی جماعت ہے؟ فرمایا اولئک حزب اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تھکے ٻیٹھے ٻیٹھے سے۔ نہ، میں پہلے آکھے جیندے پھیپھڑے وچ تھوڑا جیہا زور ہے، او میݙے سامݨے پئے۔ اولئک، اے عالم ڄاݨدن، صرف و نحو پڑھے ہوئے، اولئک دے وچ چس کتنا ہے۔ اولئک۔ جیویں آپاں سرائیکی اچ آہدے ہیں، او جیڑھے کھڑن تاں او میݙے نی۔ اللہ فرمائے اولئک۔ قریش تاں بݨے ہن، بندے تاں بݨے ہن، انسان تاں بݨے ہن، مگر اولئک، اے جیڑھے محمد پاک دے صحابی ہن نا۔ سبحان اللہ۔ تھکے ٻیٹھے۔ سبحان اللہ۔ تھکے ٻیٹھے ہو تساں، اچھی سبحان اللہ۔ میݙا موڈ ہا تقریر تے، مگر تہاݙی تھکاوٹ کوں ݙیکھ تے میں تاں تقریر نہیں میں کریندا۔ اولئک، اے جیڑھے مصطفیٰ دے صحابی ہن نا، اے کون ہن؟ اللہ، اے کون ہن؟ فرمایا حزب اللہ، اے اللہ دی لشکر ہے۔ اے کیندا لشکر ہے؟ ٻولو تو، ٻولو تو۔ کیندا لشکر ہے؟ تے جیڑھا اللہ دے لشکر کوں بھونکے، جیڑھا اللہ دے لشکر کوں ٹونکے، جیڑھا اللہ دے لشکر دے خلاف بک بک کرے، او لشکر دے خلاف نہیں، او لشکر والے دا دشمن ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ خلافت۔ نعرہ حیدری۔ عقیدہ حق اہل سنت۔ عقیدہ حق اہل سنت۔ زندہ باد۔ سبحان اللہ آکھو۔ ذرا میرے والے پاسے ݙیکھو، ایݙے ایݙے نہیں ݙیکھݨا۔ بے شک ویلا نہ ݙیو، مگر ݙیکھو میرے والے پاسے۔ او ݙتی رکھو ویلا تاں ثواب ہے۔ سبحان اللہ آکھو۔ قاری صاحب، قاری عبدالرحمن صاحب توجہ، پاکستان دا ہک دستہ فوج دا جیڑھا اوندے اتے بمباری کرے، سمجھو سارے پاکستان دا دشمن ہے کوئی نہ؟ ٻولو، ٻولو، ٻولو۔ جیڑھا ہک سپاہی کوں گولی مار ݙیوے فوجی کوں، پوری فوج دا دشمن ہے کہ کوئی نہ؟ نہ، جیڑھا ٻول سڳدے اوہے ٻولے۔ اوئے پاکستان دی فوج چوں جیڑھا ہک فوجی کوں گولی مارے، ساری فوج دا دشمن۔ جیڑھا ہک فوجی کوں جناب اذیت ݙیوے، پورے ملک دا دشمن۔ اللہ فرمائے، محبوب، تیرے تاں یاراں دی شان ہی اے ہے، اے میرا لشکر ہے، جیڑھا انہاں کوں بھونکسی، او میکوں بھونکدے، جیڑھا انہاں دا ہوسی، او میرا ہوسی۔ زندہ باد۔ زندہ باد۔ میں تحدیث نعمت دے طور تے آہداں، مولانا، ہک مہینہ جلسہ رکھو، ہر روز 2 گھنٹے صحابہ دی شان تقریر کرواؤ، میں قسم کھا کے آہداں، آیتاں نہ میں پڑھساں، حدیثاں نہ میں پڑھساں۔ سبحان اللہ۔ میں صحابہ دی عظمت وچ پی ایچ ڈی کیتی ہے، پورا قرآن کھنگالے۔ توجہ ہے نا؟ ہاں، اچھی آکھو سبحان اللہ۔ ہاں، توجہ ہے؟ اوئے پاکستان دی فوج دے خلاف جیڑھا بکواس کرے، پوریاں توپاں، پورے ٹینک، پوریاں رائفلاں، پوری فوج۔ جیڑھا خدا دے لشکر کوں بھونکے، خدا تباہ نہ کریسی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ، قاری صاحب۔ توجہ ہے؟ اللہ توں اے ݙسا، کامیاب کیڑھا لشکر تھیسی؟ سبحان اللہ۔ بابا جی توجہ ہے۔ صحابہ کیندا لشکر ہن؟ اللہ دا۔ ٻولو، صحابہ کرام کیندا لشکر ہن؟ اچی انگل کر تے آکھو۔ اے ݙیکھو علماء ٻیٹھن، جیڑھا ایویں کرے، گنگا ہووے، کافر ہووے پہلے، تے مرݨ کنے پہلے ایویں کرے، قرآن اسلام آہدے اوہی مسلمان ہے۔ صرف ایویں کرے چا۔ مرݨ کنوں پہلے ایویں اتھ تے کرے چا، شریعت آہدی ہے اوکوں من، مسلمان ہے۔ تے توں انگل چا تے صحابہ دی گواہی ݙے قرآن آلی۔ صحابہ کیندا لشکر ہن؟ ٻولو، کیندا لشکر ہن؟ اوئے اللہ دے لشکر کوں چیلنج نہ کر اوئے۔ اللہ۔ اللہ کے لشکر کے خلاف چیلنج کرنے والوں کی تاریخ پڑھ لے۔ فرعون کو دیکھ لے، نمرود کو دیکھ لے، شداد کو دیکھ لے، ہامان کو دیکھ لے، ابو جہل کو دیکھ لے، ابو لہب کو دیکھ لے، عتبہ کو دیکھ لے، شیبہ کو دیکھ لے، ولید بن مغیرہ کو دیکھ لے۔ اور اللہ دے لشکر دی شان ݙیکھݨی تو خدا دے قرآن کوں ݙیکھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت صحابہ۔ توجہ۔ تھکے ٻیٹھے۔ پچھدے ہیں قرآن ݙس، کامیاب ݙوہائیں جہاناں وچ کیڑھا لشکر ہے؟ ٻولیندا نہیں۔ اللہ فرمائے، اولئک